هتي ڇو ۽ ڇا لاء گڏ ٿيا آهيون، ان حوالي جي ته توهان سڀني کي خبر آ. پر سومر جو مڙئي سوايو زور هو ته نقصان ٿيڻ کان پهريان پاڻ ۾ ويهي سوچون ته ڇا ڪرڻ گهرجي. اها سومر جي ڳالهه مون کي وڻي، جيڪا صفا سٺي آ. هاڻي توهان پنهنجي پنهنجي دل جي حوالي سان ٻڌايو ته آخر ڪرڻو ڇا آهي؟ هن مجيري جي چوڻ تي لڳاسين ته هتي بک مرنداسين بابا. برسات پوي بک نه برسات ڇا ٿي ته برسات پوندي. ڀلي پئي پر چاهي سال کان نه وسي آ پوء هاڻي پوندي برسات. چريا ٿيا وڃن. اهڙو ڦرو ڪتو ٻڌو چڱو آ. ڪتو ٻڌو چڱو آ. ڳالهه سمجهه ۾ ڪانه ٿي. رڳو اهو چئو ٿي. ڇا ٿو ڪري ڇا ڪندي. بابا هن مهل هتي پهچو جا وڃي. مان بابا لڏو کڻندو تان جي مرضي. تون بس ڪر يار جا بس ڪر ياري ٿي پوء. خاموش ٿيو خاموش ٿيو. اڙي جيڪڏهن ائين ڌمچر ڪندو نه ته پوء صلاح ڪري ڪونه سگهنداسين. او مجيري! جڏهن تون پنهنجي وٿاڻ جي کڙهه کوليندين نه ته ڌڻ جو ڌڻ ٻاهر نڪري ويندو. پر پاڻ ڪن کان وٺي هڪ هڪ کي ٻاهر ڪڍندين ته بهتر ٿيندو. ائين جو سڀئي ويهي رڙيون واتان ڪنداسين ته ڪير ڪنهن جي ڳالهه سمجهي ئي ڪونه ٿو نه وري ٻڌي ٿو. تون پاڻ ويهي سمجهاء سڀني کي. مائي ڍڪڻي ته صحيح ٿي چئي. سومر! تون پهريان پنهنجي راء ڏي. مان صلاح ڏيڻ ڪونه آيو آهيان. جيڪڏهن توهان کي هلڻو آهي ته مال ڪاهي هلون، جيئن بکن تي هو وڌيڪ ڪمزور نه ٿئي. بابا جيڪڏهن ويهڻو آهي ته مال کي کپايون، نه ته وڌيڪ بيمار ٿي پوندو. توهان جو مال، اسان جو مال، هوتوء جو مال، پوء ته بابا ٽڪي ۾ به ڪونه کپندو. هوتو، تون ڀلا پنهنجي راء ڏي. بابا مجيري، جيڪا نه سومر ڳالهه ٿو ڪري، انهي جي ڳالهه مون کي سورهن نه وڻي، سورهن نه ڇا مون کي ارڙهن نه وڻي. جيترو نه مال سومر کي آ، بابا اوترو مال مون کي به آ. بابا مان پنهنجي مال جو کٽيو کائڻ ٿو چاهيان. بابا ڳالهه ٻڌو نه، توهان جي مال کان وڌيڪ مال مون وٽ آ. مون کي به پنهنجي مال جو کٽڪو آهي، پر رڳو اها صلاح ڪرڻي آ ته هتون هلڻو آ يا نه هلڻو آ. جي هلڻو آ ته بابا ڪاڏي هلجي؟ ها مجيري، مان به چوان ٿو ته لڏيو کڻون ٿا وا. ها مجيري، اسان به چئون ٿا ته لڏو کڻون. ابا مجيري لڏو مهلائي ٿو کڻي ٿا هلون. ڪتو ۽ ٻار لڏي ۾ خوش مجيري ڇا ٻڌي تون هنن کي ڇڏ تون پنهنجي ڳالهه ڪر. اڙي بابا پهريان ماين کان ته پڇو. ادي بيبل تون ٻڌاء تنهنجي ڇا صلاح؟ مجيري پٽ ڇڏڻ ڏاڍو ڏکيو آهي. پٿر پٿر ميڙي منجهه ٺاهيا آهن. ۽ هتان هلڻ کان پوء سڀ تتر بتر ٿي ويندا ۽ اهي اسان جا جيڪي گهرڙا آهن نه سڀ مٽي جو ڍير ٿي ويندا. سڀ انهي ڳالهه تي پهرين غور ڪيو. بيبل صحيح ٿي چئي. اسان مٿي تي تغاريون ڍوئي ڍوئي پنهنجي مٿي جا وار ئي کسائي ڇڏيا آهن. تڏهن وڃي ٻچن جي رهڻ لاء آکيرا ٺهيا. منجهه ٺهڻ به ڪي سولا ڪونهن. انهن کي ڇڏڻ تي دل به ڪانه ٿي چئي. مال ڪنهن به ڍڪيا آهن پر ڍڪڻي ڇو نه ڍڪي؟ پهرين پنهنجي جند جان جو ته سوچو. بچياسين ته وري اهي ٺهي پوندا. سر سلامت هوندو ته پکڙا هلي وجهنداسين. بکن جو پيو ٿو راڪاس چوڌاري گهمي. بچياسين ته وري اهي سڀ ٺاهي وجهنداسين مائي. شهر هلو شهر. اتي ڪارخانن ۽ مشينن تي وڏو روزگار آ. سڀني کي ٿو ڪمرايان مائي مرتي. مس مس يار ڪم جي ڳالهه ڪئي. هلو تڪڙا ٿيو تڪڙا ٿيو ڪراڙيون ڪاهيو جلدي ٿيو هلو. ادا جي هلڻو پوندو ته مال جي ڪري هلنداسين. هاڻي هتان لڏ پلاڻ ڪري شهر ۾ هلي مال کي ڪو ڪاغذ ۽ پنا ته نه کارائينداسين نه. اتي هلنداسين جتي مال کي چارو به ملي. ڀلا هي ڇوڪريون ڇو ماٺ ۾ آهن؟ پٽ، ڀلا توهان ٻڌايو؟ ڪاڪا، جڏهن وڏا موجود آهن ته پوء اسان جي ڪهڙي ڳالهه ٿو ٻڌي؟ جيڪو وڏن جو فيصلو بيٺو، اسان به ان تي ئي عمل ڪنداسين. نازا هلڻ جي تکي آ ته ڀڄڻ جي به تکي آ. جڏهن لڏو کڻي هلنداسين نه ته ڪوهن جا ڪوهه پنڌ ڪندي. ايڏي ڇتي آ جو ٿڪبي به ڪانه. ڪاڪا مجيري، هن وقت جهنگ ۾ هڪڙو تيلو به سائو ناهي. پوء توهان ئي ٻڌايو ڪاڪا مجيري، سڪل ڊنگرن تي ٻڪريون رڍيون ڇا سايون ٿينديون؟ ٻڌايو. ان ڪري مان توهان کي چوان ٿو ته ڪو مال جو وڏو واپاري هٿ ڪيو، جنهن کي اسان سڀ ڌڻ جا ڌڻ ڏئي ڇڏيون. بابا توهان سڀني ڳالهايو. سڀني ٻڌو به مون به ٻڌو پر وري به مان چوندس ته ٻيلي تڪڙ نه ڪيو وسڪاري جي اڃا مد آهي. هاڻي ڳالهه ٻڌو نه جيڪڏهن اسان مال کپائي ويهون ۽ مهيني کن کان پوء برسات پوي ته پوء بابا پڇتائڻ کان سواء هٿ ٻيو ڪجهه به ڪونه ايندو. ان ڪري مان چوان ٿو ته اڃا هڪ مهينو انتظار ڪيون ٿا ۽ نه مال کپايون ٿا نه ئي وري لڏو کڻون ٿا. مهيني کان پوء سموري ڳالهه چٽي ٿي سامهون اچي ويندي. ان ڪري هڪڙو مهينو انتظار ڪيون ٿا. پر ابا! اهو منهنجو فيصلو نه، راء آ راء. پوء جيڪو توهان عمل ڪندو نه، ان تي ويهي صلاح ڪنداسين. ٺيڪ آ ٺيڪ آ صحيح ٿا چئو. وڃو هاڻي وڃو بس. اٿ ڀائي.